اے سیر ءِ سرا راضی نہ بیتگاں۔ مات پتاں منا پہ زور سیر دات کہ سیرے مردے زند وشحال بہ بیت۔ بلے تچکے گپا گوش دارے۔ مئے سیرا 3 سال گوستا، بلے انگت منی دلا ترا قبول نہ کتا۔ چو مگو زیبل، ما دنیا ءِ ہرچ تماہے تئی پادونا دور دیاں۔ تو منا باز دوست ئے۔ بلے منا تو دوست نہ بئے۔ چو مگو، منی دل نہ سگی۔ تانا تئی دل ءَ زاناں، منی دل ءِ واہشانی ہچ اہمیت نیست ئے۔ من بے تو نہ باں۔ من گوں تو نہ باں قدیر، منی سون ہم بدے۔ چے گوشگا ئے؟ من بے تو مراں۔ بہ مر۔ زر و مال است، گاڑی و بنگلہ است، زند ءَ ہرچی است، ہچ تنگی نے ترا، بلے عزت نے۔ لوگیا یلا کو دگریا گوما شو، نوں مہلوک تئی چکاں دشمان دیاں۔ چک ترا بے عزت گوشی۔ تو اے چمجہلی ءِ زند ءَ چے کن ئے قدیر؟ بے عزتیں مردم ءِ چاگرد ءَ چے کار انت؟ ہر گورا روئے، مردم دیما ترا عزت دیاں، بلے پشتا گوشاں، آ بے عزتیں قدیر سیٹھ پیداک انت۔ مزنیں رتبہ ءَ داری، بلے جنے داشت نہ کو۔ تو پرچیا زندگ ئے قدیر؟ تئی زند ءَ چہ مرگ شرتر انت۔ دگہ نہ، تئی روح ءَ تاہیر بیت، پہ غیرت ءَ مرت ئے۔ دور کن دریا، اے زند ءَ مرگ شرتر انت۔ برو قدیر، دور کن دریا ءَ۔ اے رسوائیں زند ءَ چہ مرگ شرتر انت۔ برو قدیر۔ منا تو دوست نہ بئے، منا تو منی سون ہم بدے، منی سون ہم بدے۔ چمجہلی ءِ زند ءَ چے کن ئے قدیر؟ بہ مر، بہ مر۔ منی دل ءَ ترا قبول، منی دل ءَ ترا قبول، منی دل ءَ ترا قبول۔ من گوں تو نہ باں قدیر، تو نہ باں قدیر۔ من بے تو نہ باں، من بے تو نہ باں۔ بہ مر، بہ مر۔ تو سلامت بہ بی، تو سلامت بہ بی، منی حال و حیالاں چہ کمے معلوم بہ بی۔ واہ اڑے جاڑک، تئی مٹ نے۔ سلام علیک واجہ۔ دست نہ ملائنے؟ پرواہ نیست واجہ، زورے نئے۔ چونائی اگاں مردم مردماں مزاں، بایدے دست مہ ملانی۔ دست ملانگ دور، بایدے گپ مجاں۔ گپ جنگ دور، بایدے مچاریتے۔ چے گوشے تو؟ نوں تو سوچگا بئے کہ بے پجاروکیں مردمانی گوما دست نہ ملانگے، گپ نہ جنگے، نہ چارگے۔ گپ کنوکیں مردم منی گوما پرچا پری بئیگے؟ Absolutely right. تئی جاگہ من بہ بیتے، انچو سوچتگا۔ جواب ایش انت، دو بے پجاروکیں مردم دست مہ ملائیناں، گپ مہ جناں، مہ چاراں، گڑا پجاروکی چون بئی؟ اے منی فلسفہ ایں، ہاں؟ چونیں کہ تو ایشی شیکسپیئر ءِ نام ءِ سرا ایس ایم ایس کنے؟ دلا مکن، مزاک ءَ آں۔ او ہو ہو، من ترا یک اہمیں گپے گوشگا بلتگاں۔ من وشدل، مطلب منی نام وشدل اے۔ ہما مردم کہ آئی ءِ دل وشی ءَ چہ چکار اے۔ منا زندا چہ وشی پکار اے۔ مہلوک و سنگت منا جست کناں کہ وشدل، درستیں دنیا گمیگ و پرسیگے، تو چیا وش ئے؟ وتی جندا چہ بیزار ئے؟ تو گریبیں بزگیں مردمے ئے، چون وش ئے؟ گمیگ نہ ئے؟ تو واجہ زانے ما آیاں چے پسو دیاں؟ پسو، بزاں جواب۔ من کمے گرانیں بلوچی ءِ شو پیش داراں، تاکہ مردم بہ گوشاں کہ وشدل ءِ بلوچی چون شریں۔ تو ہم متاثر بیتے نا؟ ظاہریں تو ہم دلا سوچگا بئے، مردکو کئے بارے کجا چہ منی سر درد دئیگا اتکا۔ پنڈوکے و ڈکیٹے بیتے منی وڑا ربودگی نہ کتگا۔ آ کار دندا والا مردماں، آئی انچو ٹیم کجیں؟ نوں تو ہمے سوچگا بئے کہ بیکارے پہ کارے لوٹگا اتکا۔ اڑے بے روزگارے کدی وشدلے پیما کندی؟ صاف تو سوچگا بئے نا کہ من کئے آں؟ او نا؟ چیزے دانکے گپے پہ من۔ شکرے واجہ، تو گپے نہ جا، چکے واجہ، منی دل باز وش بیت۔ ما انچو کنداں، وشی دیاں، وشکند گوشاں، تاکہ مہلوک بکندی۔ تو منا جوکر ہم گوشت کنے، بلے زانے، اے گمے کہ دنیا مئے وڑیں جوکرانی بچاری کہ ما زندے اصلیں دروشما دئیں۔ زند ہستی ءِ کلا چہ شرتریں سوغاتے زند، کہ کلیں کائنات ءِ زیبائی چہ ہمشی انت۔ زند، زند کہ واجہ ہدا ءِ پدریں گپتارے۔ من زند ءِ بچکندا دیاں، چاگرد ءِ پرسگی دماغا گلگلی کناں۔ کسے کندی و زندا گندی، نہ کندی بزاں شومیں۔ آرا واجہ ہدایا جتا، منا ہمے گوات گتگیں مردم سمجھانے آیاں۔ گوات گراں، پدا دنیا ءَ پیش داراں ما مزنیں سنجیدہ ءِ مردمے۔ زانے، اصلا مریضاں بیچارہ۔ بلے منی مجبوری چی اے کہ من وتارا جوکر کتا؟ Why me? لوٹے لالچے منا ہوں بیت۔ یس، منا ہم لوٹے است۔ تو زانے منی گما وتی یوکی سگگ نبی۔ پمشکا من یوکی علاج جو کتا۔ اے چاگرد کلیں مردم، جمبر، زر، تاک، پل، وشبو، روچ، ماہ و ماہکان درستاں گوں گپ کناں۔ گنوکے نہ آں۔ زانے، اے من پسو ہم دیاں۔ پسو مطلب؟ زانت نا؟ نوں تو ئے۔ مروچے منی زرا گوں نشستے ءَ۔ دورا چہ چارگا اتاں تو ہم دیوان کنگا ات ئے۔ منی تئی ٹائمنگ یک ءَ۔ من سوچت چیا نا ایشی ءَ ما کانفرنس ءِ شکل بدیے۔ زر منی بک بک ءَ ہیل ئے۔ اگاں تو بور بئیگ ئے تو گوشت کنے واجہ۔ بگوش۔ ہشکیں سلام منی کارا نئے، ہشکیں سلام منی کارا نئے، تو سلامت بہ بی، تو سلامت بہ بی۔ تو زانے واجہ، اے زر گلزمین ءِ چمے۔ او ایشی ءِ چول چمے ارسا کہ تیابا کایاں۔ تیاب گلزمین ءِ رکے کہ ہر وہد ءَ ارساں چہ تر انت۔ گلزمین ءِ ارس کوکار کناں، ناسرپدیں مہلوکاں یک دومی ءَ مکشے، زند ءِ شکر ءَ بگرے، گلزمین ءَ مگروائینے۔ گلزمین ءَ مگروائینے۔ بلے کئے گوش داری؟ ادا و ہرچ تونگری ءِ زامیں و نزوریں گردنے۔ جنگ و مڑگ ءِ سلکاری وتی جاگہ ءَ۔ واجہ اے زر ءِ تہا بازیں کور عقل ءَ دور کتا وتارا کشتا۔ من حیراناں انسان کجام لیول ءَ رستا واجہ؟ جناور ہوں وت کشی نہ کناں۔ انسان انچو جال کپتا کہ ہدائے چون ناشکریہ کن وتارا کشی۔ کسے محبت ءَ پرشتگیں دل ءَ زیری کئے وتارا دور داں۔ محبت ءِ ہون نام بدنام کتا اے بزدلاں۔ کسے گوشی منی عزت ءِ مسئلہ ایں، کسے گوشی منی غیرت ءِ۔ کندگ کئیت من ءَ واللہ۔ عزت و غیرت ءِ وڑیں بیماری ءِ واسطہ مردم وتارا کدی کشی؟ حد ناسرپدی ئے۔ درستاں چہ دل ترک کنوکیں صورت اش اے کہ مات گوں چکاں وتا چولانی باہوٹ کنت۔ زند زاہے جوڑ بیتا مئے چاگرد ءَ واجہ۔ تو وت بگو، چکانی چی قصورے؟ گریبی و ہست، بلے مردم ہمت بکن۔ اگاں تمائے بندیگ مہ بیت، وہد وشی ءَ گوزیت۔ زردے جیڑگ و کشی، وشدل بی گریبی، پرچا وتارا نہ کشی؟ پرچے وتارا نہ درنجی؟ زرا دور نہ کن۔ پرچا کہ وشدل زان، زند ہدائی دادے۔ زندے زیروک ہدا وت انت۔ انسان ءَ باید نہ انت کہ واجہ ببخش، من تئی سکون ہراب کتا۔ چے کناں؟ منی و تئی زرے گوما میٹنگ ءِ ٹائمنگ یکا۔ اگاں من گپ مکناں منی لاپ درکی۔ واجہ وشدل گریبے، بلے دل ءِ معاملہ ءَ ارب پتی ہوں منا چہ دیما نہ گوزاں۔ اے کاگد ءِ ٹکرانی گما بے چینیں مردم کایاں آکرا وتارا دور دیاں۔ من زاناں کہ زر ضروری، بلے زر پہ زندا، زند پہ زرا نہ ایں۔ وشدل محنت کن، دو ٹیمے نان وا، پدا درائیں روچا کندی۔ وشدل؟ اڑے صاحب، تو وہ گنگے نہ ئے؟ من اشکتا کہ گنگے مردم اشو نہ کن۔ پمشکا من دل سیری ءَ ربودگی کتا۔ تو کئے؟ صاحب، من ہوں تئی پیمیں مردمی آں۔ روچے ادا اتکگاں، بے توار، جند ءِ تہا گار۔ منا ہوں وشدلے ملتا۔ آئی ءَ گپ کتا۔ من گوشدارگ نہ لوٹتا، بلے اشکتا۔ وہدے جند رستا، زند زانتا، پدا ما واتر بیتیں۔ او وشدل جوڑ بیتیں۔ وشدل دا جوکر۔ ما وتی بکبکاں گوں تئی سر باز گوات داتا۔ نوں تو منی گپا سرپد نہ بے۔ منی پجارا بایدیں تو سرپد مہ بے، بلے تو وتی پجارا بزان۔ وشدل؟ جی۔ ہما سوتا بجن۔ تو سلامت بہ بی، تو سلامت بہ بی، منی حال و حیالا چے کمے معلوم بہ بی۔ تو سلامت بہ بی، تو سلامت بہ بی۔